کھاݨا ساݙا آ ڳیا ہے بھائی جان، ولاگ وی شروع کروں تے کھاݨا وی کھا گھنوں۔ کھاݨے چکن بریانی وچ چیسٹ پیس، سوری، لیگ پیس، نال چکن دا سالن ہے۔ کیش ہے کلیا؟ تیکوں پتہ توں کیش ݙیہدا وڑے؟ میکوں نہیں ݙسدے نا۔ آلو میتھرے دے نال ٻئی کیش ہے نا وچ؟ کوئی کیش کونی۔ اینوں شوروے والی۔ اے مسالہ ہے۔ اچھا۔ کلی ہے، وقاص ہے، میں ہاں۔ کھاݨا وی کھاندے پئے تے ولاگ وی شروع کروں چا۔ جی۔ کروں چا کلی؟ کرو۔ ہاں، کرو، کرو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہائے، کلی تیرے محبتاں۔ میں تیرا اپݨا اسامہ ملک، سارے سارے یوٹیوب چینل جگہ تے منڈا تے جنہاں جنہاں سارے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مار کے سبسکرائب کریں۔ مزیدار نویں انٹرسٹنگ ویڈیو شروع۔ کھاݨا کھاندے بتاؤ، سب بسم اللہ کٹھے کھا گھندے، نہیں تاں اساں کلے کلے کلی میں وقاص کھاندے پئے ہیں۔ محمد شان ستا پئے، رضوان دا کوئی اتا پتہ کائنی۔ تے ولاگ وی شروع کر گھنوں، میں آکھے چلو ٹھیک ہے۔ موسم دی صورتحال کجھ ایسی ہے، کجھ ایسی نہیں، کجھ ایسی ہے اپݨی۔ تے تساں چیک کرو کیݙا سوہݨا لڳدا پیا، بدلاں نال سورج ڈھکا ہویا، فل دھپ ہے پئی اس ٹائم۔ فل دھپ توں مراد اڳوں کہیں کہیں ویلے بدل آ ویندن۔ اڄ ہے پئی جمعے دی ݙیہاڑ، الحمدللہ جمعہ پڑھ گھدا ہے۔ جمعہ پڑھ کے ٻاہر نکلے ہیں تے میں تہاکوں موسم دی صورتحال ݙساواں۔ تے ݙوجھا اتوں شب رات وی آ ڳئی ہے۔ اے وی میری پہلی شب رات ہوسی جیڑھی میں گھر توں ٻاہر منیساں۔ مریم نواز کوں اتنا پیسہ ہے، ݙیکھو، اوں لائٹاں ݙینہہ کوں وی بند نہیں کیتیاں، کیونکہ وہاں کے بدل وغیرہ بݨدا رہ ویندا ہے تاں اندھارا نہ تھیوے۔ اے ݙیکھو ٻلدی کھڑی ہے۔ ڳالھ تھیندی پئی شب رات دی۔ اے پہلی شب رات ہوسی جیڑھی میں گھر توں ٻاہر منیساں، مطلب لاہور دے وچ۔ تے اڳے جتنیاں شب راتاں ہن او میں گھر ہی منائی ہن۔ ݙوجھا پتنگ بازی والا مطلب بسنت آ ڳئی ہے، بسنت او وی منیسوں انشاءاللہ، پتنگ شتنگ گھنسوں۔ اتھاں میں ݙور دے پنے the rate پچھیا ہے، گھٹ توں گھٹ جیڑھا ہے پنا 8000 روپے دا، تے پتنگ the rate میں پچھیا ہے 1500 روپے دا۔ میں آکھیا نوں اپݨے بندہ کروڑوں منگوا گھنے۔ باقی تے باقی پتنگاں دے اُتے نا سٹیمپ لڳی ہوئی ہوسی، تے کتنا جیہا ہوسی، کاغذ دا ٹکڑا جیندے تے ساری گورنمنٹ دی سٹیمپ ہوندی ہے، او لڳی ہوئی ہوسی، او پتنگ ہی سیل تھی سڳدے، ادروائز کوئی پتنگ سیل نہ تھی سڳسی۔ ݙوجھا میں ݙیہدا پیاں ہمی پتنگ بݨے عمران خان قیدی 804 دے ناں توں، انہاں دی دکان ہی انہاں سیل کر سٹی ہے، پتہ ہے اے والا پتنگ کیوں بݨائے۔ ݙوجھا انہاں کوں پرمیشن گھنݨی پوسی، پرمیشن گھن کے ولا ہی تساں پتنگ اݙا سڳدے وے۔ موسم پیارا ہے پیا، اے چیک کرو تساں۔ ناشتہ آ ڳیا ساݙا، چنے، رائتہ، سادہ روٹی۔ کھاندے بتاؤ، سب بسم اللہ کٹھے کھا گھندے، نہیں تاں اساں کلے کلے کھاندے پئے ہیں۔ کھاسو؟ میں ہݨے کھادی روٹی۔ چٹے سوٹ دے وچ تاں جیویں لڳدا ٻیٹھے نا۔ کیویں لڳدا ٻیٹھے؟ میں چنڳا لڳدا ٻیٹھے، مطلب۔ اچھا، نہیں ہے نا، ماشاءاللہ پڑھ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا بنا رہے ہو؟ مٹی کی روٹی۔ مٹی کی روٹی۔ بھائی، اے ݙو نکے نکے ٻچے ہن، ݙیکھو، تلوں بھا لئی پئن، اُتے ٹائر رکھی پئن تے وت بݨیندے پئن روٹیاں۔ مجھے کھلاؤ گے روٹی؟ ہیں؟ مجھے کھلاؤ گے؟ نہیں؟ مجھے نہیں کھلاؤ گے؟ مجھے بھی بنانے دو یار۔ آئے ہائے، بدل چیک کرو استاد، میکوں بڑے بھاندے نے جے بدل۔ بادل دیکھیں، بادل کتنے پیارے لگ رہے ہیں۔ اساں جݙاں چھوٹے ہوندے ہاسے نا، اساں وی ایویں گھر بݨیندے ہاسے مٹی دے، مٹی دے گھر بݨا کے ولا اُتے مٹی دے ایویں پیڑے بݨاوݨے، مٹی دے چیزاں بݨاوݨیاں، مٹی دا سامان بݨاوݨا، ساکوں وݙی خوشی تھیندی ہئی۔ اڄ انہاں کوں ݙٹھا میں بݨیندا ہویا، تاں او پراݨیاں یاداں تازہ تھی ڳئین۔ کیوں روندا ودا ہے؟ ہݨ اٹھا ہے۔ جب میں ڳیا بس اٹھا پئے۔ چاچو رو رہے ہو؟ کیوں رو رہے ہو؟ اڄ تاں اوکوں رتا لال تھیا ودے استاد، چیک کرو۔ بابا کدھر ہے؟ بابا کدھر؟ بابا۔ اے روندا کھڑے، اے چپ کرو مرشد۔ بدل بڑے پیارے آندے پئے نے کیمرے دے وچ، ݙیکھیں کیویں۔ چاچو دیکھو، بادل کتنے پیارے آ رہے ہیں۔ کیمرے میں دیکھو۔ کیمرے میں دیکھو ادھر۔ ادھر دیکھو فون۔ یہ دیکھو کتنے پیارے آ رہے ہیں۔ ہائے ہائے۔ بھائی جان، اے ہݨ ہک ٻکرا گھنن۔ اڄ جمعہ ہئی پئے تے جمعے تے جمعے نا باجی ݙیندی ہے صدقہ ٻکرے دا۔ ٻکرا گھنن، ٻکرا گھروں بھڄ ڳئے نا تے ٻکرا ڳولیندے ودن۔ کتھاں ڳئے؟ لبھ ویسے۔ ملنگا تے شاید نکل ڳئے۔ کالاں کیندو کرنا؟ ٻکرے کوں کوئی فون نمبر توں کالاں کریندا کھڑے؟ اوندا ٹریکر فٹ ہے پیا، اوندے تک لوکیشن اوندی چیک کرنا۔ اچھا۔ اتوں سدھا آئے ہیں۔ روم تے رضوان ٻیٹھا ہئی، اوں آکھے یار کم ہے پیا ذرا میں نال لڳا جو۔ میں آکھے کیڑھا کم ہے؟ اوں آکھے یار ہونڈا تیار کرواوݨا ہے اپݨا، تے اوندا سامان وغیرہ گھنݨا ہے۔ ہونڈا تاں مکینک کن ڳیا کھڑے، ایندا جیڑھا ون ٹو فائیو ہے پیا۔ تے او تھوڑا ہلا چلا ودا ہئی، سارے ݙینہوار کم تے منڈی رہندے۔ سامان گھنݨا ہئی، سامان گھنݨ آئے کھڑے ہیں بابے کولوں۔ اتنا سارا سامان ہے، ݙیہدے پئے وے، اے جیڑھا ڈبہ ہے وݙا سارا، اے سارا ڈبہ گھدی کھڑے ہیں۔ ایندے وچ کیش کیش ہے، ہݨ تک میں کھول کے تے نہ ݙکھا سڳدا۔ مطلب سارا موٹر سائیکلاں دا ون ٹو فائیو دا جتنا وی سامان ہے نا، سارا اسے دے وچ ہے پیا۔ باقی ہالے ٻیا سامان وی گھندے پئے ہیں۔ سارا سامان گھن گھنوں، ولا ݙیوݨ ویسوں موٹر سائیکلاں والے بݨدا پیا۔ ولا اتھاں ونڄ کے تہاکوں ݙکھیسوں بھئی کیش کیش ہے پئی، کتنا تیار تھی ہے، جیڑھے کمپلیٹ تیار تھی ویسی، اوں ویلے تہاکوں ݙکھیسوں۔ کیویں بݨے، پہلے والی کنڈیشن تہاکوں ݙکھا ݙیساں، ولا بعد والی وی ݙکھا ݙیساں۔ سامان ݙیوݨ ویندے پئے سے موٹر سائیکل دا، لیکن مسئلہ کشمیر بݨ ڳیا، جیڑھا کہ سالو نہیں تھی سڳدے، اس وجہ سے۔ شنکر، کیا ہوا ہے یار؟ کس کی لڑائی ہوئی ہے؟ ہیں؟ ایک بندے کی آنکھ لگ گئی۔ آنکھ لگ گئی؟ کیسے؟ نہیں یار، لڑائی ہو گئی نا ادھر۔ ایک بندے نے ایک بندے کی آنکھ میں مارا، اس کی آنکھ آلو بن گئی۔ اور لڑائی کس وجہ سے ہوئی ہے؟ نہیں پتا۔ لڑائی کیڑھی ڳالھ تھی، اے سب نہیں پتا۔ ہݨ تھوڑی مارکیٹ تے سارا رش ہے۔ انفارمیشن اکٹھی کر کے ہم بتا دیں گے۔ ہاں، انفارمیشن اکٹھی کر کے نا، یہ شنکر کے ذمے ہم نے لگا دیا، یہ انفارمیشن اکٹھی کرے گا، پھر ہم آپ کو بتا دیں گے۔ لڑائی ساݙے رضوان دی تھیوݨ دی بچ رہی ہے۔ لڑائی باہر ہو گئی، ادھر رضوان ادھر چھپا ہوا ہے۔ شور رضوان کر رہا ہے۔ جس ٹائم دی لڑائی تھی، یہ شیشے والا دروازہ بند کر کے اندر وڑا پیا، باہر ہی نہیں نکلا۔ ابھی ابھی شور کر رہا ہے۔ ہاں، وہ کہتے ہیں نا، جو گرجتے ہیں وہ برستے نہیں ہیں۔ اس کا بھی وہی حال ہے۔ لڑائی کے ٹائم پہ یہ آپس میں لڑ رہے ہیں۔ لڑائی کے ٹائم پہ بھاگ رہا تھا، ابھی ادھر شور مچا رہا ہے۔ یہ بیچارہ بچہ ہے نا ابھی، اس کو کچھ ہاں، ابھی بچہ ہے یہ۔ اے کیا تھا کھڑے؟ یہاں کی جس ٹائم دی لڑائی تھی ہے نا، اے اندر وڑ کے دروازہ بند کر کے، ہݨ اے آ کے شور مچیندا۔ جتنی عوام میں آ کے نیچے آ گیا بندہ پاؤں تو پھر پاگل آدمی، اتنے اتنے ان کے قدے ہیں۔ وہ مارنے والا دیکھا تو وہ میرے لیول کا تھا، وہ مار کھانے والا بھی اسی لیول کا تھا۔ ہاں، دونوں برابر۔ اس کی ٹوپی وہاں گر گئی نیچے۔ ڳالھ کس تے لڑائی تھی؟ صرف اور صرف 10 روپے دے پاروں۔ ناں میں نہ ݙسا سڳدا، ساݙے ݙوہاں نال اچھے تعلقات ہن پئے، 10 روپے دے پاروں اتنا رولا پئے، ون فائیو تے کال تھی، پولیس آئی ہے، ہک ٻئے کوں ولا کٹا مارے نے، ڳالھیں مندے کڈھے نے۔ خیر، انہاں دے آپس دی ڳالھ ہے پئی۔ رضوان کوں اساں نواں کم شروع کر ݙتے، فوٹو کاپی والا۔ اے فوٹو کاپی والا کم سٹارٹ کریندا پئے تے بھائی جان اتھاں حمزہ کولوں خالص دیسی گھی تے خالص شہد بھی دستیاب ہوتی ہے۔ یہ شہد سامنے ہے، میں آپ کو یہ بھی چیک کروا دیتا ہوں، آپ نے پھر بتانا ہے کہ یہ خالص ہے یا۔ مجھے تھوڑا بہت شک ہے پڑا، یہ جو اوپر لگی ہوئی نا، یہ چینی باہر آ رہی ہے۔ اردو دے وچ سارے ڳالھ کر کر کے نا ساݙی زبان ہی تھک ویندی ہے۔ حمزہ بھائی چٹے ہوتے جا رہے ہیں۔ نہیں، ہم کالے ہو گئے۔ چٹے ہوتے جا رہے ہیں۔ اے حمزہ نا کیمرے توں ایݙا شرم کریندے، ایݙا شرم کریندے، ایݙا شرم کریندے، تہاکوں میں کیا ݙساں۔ لڑائی تھی ہے اس دکان والا دی تے نال والی دکان والا دی۔ باقی اے تک میں ݙسیندا پیام، جیڑھے موٹر سائیکلاں دے اُتے لڳے ہوئے ہوندن پتنگاں توں بچݨ واسطے، مطلب اگر ݙور آوے وی سہی نا تاں پتنگ اتھائیں، مطلب ایندے نال اڑ ونڄے، گردن توڑی نہ پہنچ سڳے۔ اے تاں ہلکے ہن پئے، باقی لا کے ݙیندے پئے لوہے والے۔ میرا سیدھے رہتا ہے، مگر نہیں ہو سکتا۔ یہ ٹیڑھا اس لیے باندھا ہوا ہے۔ اے نا پولیس والے لا کے ݙیندے پئے فری، ویسے 300-300 روپے دے ملدے ہن۔